كرميو دولك ما قبا كره دولك انا ربي هايا مصص وا وردا وا كعا وا فريسا قفت كذاب مدحوينو هضو هضو حولود حوله اردا هضو هضو حوض او وردا ماشي ماشي اوصل كتجي كرين غروي يا لاس عانود اي وي جبتي كتجي ترو وريا سوماليا وحاب بادين كرا غروي يا لاس عانود ايا سوماليا بادين كرا اساق اي المنك اللي يراهدو ايتوبيا ولغود يغالا دغالن جي indaa ku fintay maanta anagu waxaan cadeyna madax weyne soo fariiso soo galneysha la yiraahdo laas qaanood gacanta ku dhutaan Soomaaliyeed hadii hal qof maqnaado ana ka iska siya ana qortiis ugu yahay aniga South African jooga wallahi hadow laas qaanood imaado oo oo Soomaaliye yiraahdo ilaahay baan ku dhaartay goob hoon baatiriye saan ku iimaan karaan ku iimaanay wallahi oo billahi oo tallaah laakiin madax weynu kunta iyo xaqiiqadu ka ardaya madaxweyne shilin madaxweyne shilin kunta iyo xaqiiqadu ka ardaya waxna waa ku ogyahay shargareeyay barnaamijka la xisaara dhulka badana wuu gatay wuuna saxayay muuse injirle 33 sanadood buu hargeysa fadhiyay waligiina kuma hawoonin inuu saxayxdo ama saxayxdo badda Soomaaliya Itoobiyaana inta hargeysa waa joogtay iyo barbara muuse awoodiisa waa kari weeyay taas waa kari waayay inuu ku riyoodo wakiil waye maanta muxuu qaray wuxuu yiri ninkii wuxuu yiri Soomaalidu waxay tiraahdaa gudunay gudunay ima gooyseere masaaqti u geedti wuxuu yiri gudunay ima gooyseere kibilkiiga ku jira sababtoo ah birta xunta ah ee ayaamada abaa la yiraahdo maxaa la yiraahdaa ayaamada fashka la yiraahdo habad ma tarto hadaan geed ku jirin مانت حسن شيخ محمود با قدابنا داب كاسنا حسن شيخ محمود بو اها صوماليا حسن شيخ محمود با عارستي موسى حسن شيخ محمود با سون نوري ابي احمد كير شلي طول لها صوماليا بارلمان كتوبي ولما تعتابا ترى دولد بالله ده هل يشينو مدحوين محا عبد الله فرما كنالها كنالذي وصوحرني kanaalada iyo dhanba lagu soo furay maanta waa lagu soo kala qabtay waadna aragtaan xitaa tuubo looma soo raacin caadi baa lagu soo daatay ana runtii ii sheegay waxba yaan la meereysan hawiye kalkii horena badda idinka gaday haddana idinka gaday irir Soomaali irir dhuusow kuwii irir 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 lahaana baraha bulshada hadda ka qeylinaya runtii arkeen muuse irirna ma yaqaan ilaahay ma yaqaan ana hadda ka tiri adoo hal mid ma ku darsan kara adoo iga raali ah een hal mid sorry darok sorry sorry wala idin gafsi irir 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 maanta irir waa ka dhacay maga wariyax maanta qabyaalad ma taagna daarow u sheeg dadkan walaa daarood walaa hawiye maanta waa Soomaali Soomaali ma la taagay mar kale waxaan ku qabay daarow waa boqortay waa boqortay anaga odayga daarood wuxuu dhigay Soomaali ma anaga dad walaala qof kasta anaga hawiyeena ma naqaano isaaxna ma naqaan maalin waxa jirto aad noo baahan dantin maalin waxa jirto sagaalka bilood aan ugu fiirsanaysin shidaalkeena marka soo saarno oo gacmo isqad maalin waxa jirto aad nabari doontin adduunka maanta kaliya ma hadalkaygana meel ku qorta hawiyo hawiyo dhan ma laa waa tanay walaa aashay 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 u keedi aashay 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 wahir wahir mudgal عشاي وكاد عشاي عشاي انا ابو رجيس تسيي انا بقر كي امد الصوماليه انا بقر كي اجورانا انا دارود ابو رجيس كسيي انت انا غرب تاني لو لا دغالميني هنو قوانين رالي هذا دارود اسماعيلو ابو رجيس باو لا برك مسيبا دعرو برك مسيبا دعرو ولال دعرو دعرو ولال ان وخير هاد لو ولال دعرو ادو ما حدسن دعرو ولالو دارود صومالي كما سوقنا Soomaali buu kamid yahay Soomaali dhibaato haday ku dhacdo daarood daarood banaanka kamid daarood waa Soomaali Soomaali way gabadhaanu I don't know gabadhu waxay sheegaysaa ma garanayo ta kale adigu daarood aad raali leeyahay hadda ya badda ka tahay wiil isaa daarood uu raali gelin aanu ma garan daarood badda ya ka tahay gabadhu ogaadeen aanahay daarood baa gabadhu ogaadeen aanahay
مدحوينة حسن الشيخ محمود ومدحوينة جمهورية فترة الصومالية صح نعم لكن مالنتي موسى وبابين يرير لاسعانات سوى مقرب استاقين موسى وحكرة شرمي كبوتي ماشو موسى كبيه لها مدحوينة حسن الشيخ محمود كريمنال باتهاي كان سير باسميسي دات صوماليات باتهاي سميسي وحير وحان أبولا كيس كسي كبيبا وحين محمد سياد برسلي يساقوانين كريمنال الله فريا عمرك عرفت هذا النمط؟ أنا بدي أعرض مي. عمرك عرفت هذا النمط؟ أعرض مي. وحنك هلا يا وحقيقة إيه كنت ماشي تاو. أرجع إليها إسي. أرجع إليها إسي. لا إيه ما أنا قلت فاطمة. بس جذبت وكجر البيري. جذبت وكجر الرير لاس عانود. كم جيل رير لاس عانود كذي الصومالي وردم بتفعل. إياك ولا الصومالي بعنا هاي أو مدا في على ربع هاي وعندها كفير صدق. مدحوينه هاي مادو
هل اسك داي ولا Somali mesh aan ka soo bilownayna 8 years baan aniga gabadhaas tabay socday dhigeeda iyo nafteeda aniga xataa ugu dhaxsay iyadoo aniga aqoonin wallahi ma jigeeda ma aqaan oo billahi ma jigeeda ma aqaan oo wallahi meeshii joogta ma aqaan dhigeeda xataa ugu dhaxsay laakiin maanta gacanta iga qaban kartaa gacanta ka qaban kara Xasan Sheekh Maxamuud gacanta in laga qabto u baahan yahay anaa rabta ku sheegay Xasan Sheekh Maxamuud wuxuu u baahan yahay in gacanta laga qabto jidka toosan lagu soo rido Somali nimada uu soo noqdo u baahan yahay Xasan Sheekh Maxamuud daaro inuu ka cararayo inuu daaro ka cararayo Xasan Sheekh Maxamuud Somali ma hoggaaminayo ragga hareeyadu way naga dhamaadeen maanta ma joogaan ma haydayaan aadan cadde ma joogo waa ragga Cabdirashiid ma joogo hore loo cunay waxaan ku madaxdeena waa la cunay aynu imkaysi iska rab taagno aynu aanu sheegna dhalishana laakiin maanta mid quraan ahaano seen intii hore sheegtay mid baan anigu doonayaa halka ku soo istaago wallahi waxaan qiyaasta kartaa sidaan ahay ku soo istaago suqula inta war bal shaashada garaaca waa maxay meesha aan intaa suqul ku gaari baal gaadi in joogsadu gaari shaashada garaaca like ta saara kor qaada shaashada garaaca like ta saara baal ku waa go'o yaa in laga go'o bilaabay shaashada garaaca kor qaada shaashada hal garaaca نو حتى لا كاستيغنا لو جرى مال الى كان صينا دعرو واش لا ولا badii hore isagaa daawada geeyay isagaa saxna maya daaro laakiin nalisha ka baa daaro daaro aniga waa daliil ayaa bikus madaxweynaha uu sheeganaya waa daliil ayaa kan xitaa madaxweynaha John Biden aniga magaalada Mareykan jooga waan daliil ayaa mana fowd garanayo miska cadaanka hadaan ka helin rayba online aan doorani walaal daaro daaro run baa sheegtay madaxweynaha Soomaali intuu daarood ka cararay wallahi inaan been ku sheegayneen wuxuu Ethiopia uga بدنا اساس صحيح وانتو دارود كعرراي دارود نعيب ورموسى موسى اسو دارود كعرراي ما انت كنيسه مدح فديا موسى ما حدش شغل موسى ما وربك دارود كعرراي ميسا موسى موسى اسو دارود كعرراي ما يا انت ما دارود انا كنت جاداني مدحوين انا هويه انتو دارود كعرراي ان كوري قلوب او غرا يعني يوسف ولا على الدارود ماشي هلق دارود بك على شسالين بانو كوبدنا دارود وادات سوماليات هويانا وادات سوماليات انت سماها تعال سومالي مدحدو ذا اوردن با كوربتدا سومالي مدحدو ذا اوردن با قلدن غير كو دونا هكسو جيدو دارود يا هوية ووالارو وادات وادات الشيء إن أمتا سوماليا دوا ولا لكن سياسيين تا غير كي دوران هكذا شانة وأقوى ما أنت كنيسة دينا لك أنت إسم كندري أو إسحاق يبقى أنت إسم بابي أيوة ما أنت كنيسة بس فديا فالفيري ورطة ورطة إلا فهمها في عن نقطة أنا قعدنا ما هي قعدنا كم نقول نين كم ما أنت إنت سومالي إسم بابي أو مركي تمر تيسا لو تسي كنيسة بس فديا إيه أرتبلكيسا إلى هنا نقول لك سياسي سوماليا أردن وإسم ميت وإسم ميت وأشكو نقد وأشكو عقلي ما يسكى قبلنا ورما يسكى قبلنا من تاغن هاني ها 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 الله سيقى قبطة دفارتة دفارتة سياسي الله يسكى قبطة سياسي يوحي وضلك كاري سياسي با كاري إمارات سياسي با كاري أرمضة سياسي با كاري كوان ليلة دعوه يودة سياسي با كاري إغد سياسي با كاري قرابة ميدومي كل قودنا دنتو دي علوشو دي فيرسانيين
نين قراتو أمتا صوماليا ده مساكين تا اي بابا أسان اي آن دوني ده بكون نولين نين قراتو أون لحايا مالك إلهي بان قد يكون دار شيء انتي نهاد افيرسان ايساي آوي مامول قبلات يدي شعب صوماليا ده وكو مينو البسال قوه يي آوي مامول كي اي جبلان آوي كي قبل كبنادر آوي كي هرشابيلة آوي كي كالمدوك آوي كي بنتلان كي سومالان عرقنا يو واك كنيسة دو كتيري شانتي مامور قبلة ذا كالي قف سوماليو ميل كهلا يسوى هلا يميان عرقتين كل جين انت افيرسان ايسا مامور قبلة باد كسو تشيدا مدحوين ابلا ذا وسيد الرمدبا بلا ذا بارلمان بابلا ذا بارلغوشا آوي بارلمان كهدي آوي وسيد كهدي المهبدا أول كذي أرمي هذي بدأ أول مدحوين هذي الدنيا أول مدحوين هذي رفت جرين أول مدحوين هذي قار أول مدحوين هذي بود لاو أول مدحوين هذي سعيد عبد الله الدنيا قرحة بطنا أكش الله قبيل كذا مدحوين هواني إيش تعالوا وإذا كنت رئيسا تميرا دو تهين الدوان با دو تهين وبقر كين معلن تعيد با تتماده ودلق سوماليا اللي اسبق بسننا عدد يهو يلا إيا عباها باقي القيلية ورحي شاك برت والله ما يسكى قبلنا قلن يا رأي وحن ما يسكى قبلنا واسكى قبلنا دعروا ولا حقيقين كبير يا الله قادمين فاتاكم من حوين اللي بقر بيدي هاي بارلمان بارلاد هاي ولا لا دعروا ما انتم مصبيك وعاينا مدحظة قبيلة وعاينا مدح السلادين تودان عاينا علماء تودان عاينا هديك لو حانا نراجع قبط مامول قبلات من ربنا صوماليان ربنا سيدير يتوبان مليون واي مكتا قلانتو مدحوينها لو حالينا كم لاسعانات صوماليا مركزي مدوب يساء madaxweynuhu waanu laas caro bal odaygaas yaa intuu ka daray ubadii Soomaaliya faraha la galay maantana gaaskii dowlad deegaanka Soomaalida lugta ku qasaya waan meel kastaba dhibaatoodu way daadsantay ilaahay nimankana naga qabta wallahi billahi kulli aanu qaarba hoos waxay ku soo qalal qowaanimo qalbi xuma barninkii madaxweynaha ku ahaa wuxuu joogaa kaniisad buu ku jiraa maanta markaas aad miliba aad halkan naga soo xayaysaa nala hadlaysaa nala xifaatamaysaa tan aan muusi wax ka dhaxro horto walaalayaalo saami dimidi ku taag u lahayn oo dhaliisha isugu badinayay waa waxa qofba meel geed ku taag umadan Soomaaliyeed waxa mooda in isla dalka u dhalan oo qoloba iyadoo tim qolob intee lagu arkay qabiil dhan oo dhahay anaa naciibyahay anaga Soomaalina ma arki karto anaga war umada Soomaaliyeed dhulkan way wada leedahay waxa fiican ninki dhalilana dhaliishis in la saaro dadka Soomaaliyeed waa walaalo maantina cadaw baan igu soo duulay aanu dadka maanta maalinka hagaag lihiin waa oo qoladii dhaliisha lehna aan waan salheyno dhiileen war cadawga iska qabana madaxa Soomaaliyeed waxa u sheegayna dalka idinka fogeeyay maalinkii aad jigjiga ka dhigteen waa u calaamaysan dhul isku haysto oo aad ula durbaantanteen oo isqada aad la tumateen Itoobiyaankaad fogeyseen halgeysana maantaas aad dhiibteen waxba waxba buudhigu ah aniga aabay wuxuu ku dagaal wuxuu ugu barbaariyay xabashi baa lagu soo duushay dhulkeena duulaanku ah madaxweynayaasha dalkan Itoobiya inta tagaan wala saqo ku tumaayeen ma is qabataa taasa id weydiina Soomaaliye midna fogeysa waa taas anigu waxaan dhashay aabahay oo nimanka Itoobiyaanka laynayo xabad wado hadda kuwan South Africa ay la joogaan hal mitir iyo majiraan waxaan raadaa aabahay aabaha iyo awooda u dir jiraana ugaar waay ugaar ku ugaarsan jiray walaahi dadku way yaqaanaan
ما أنت بعنا كرا أبه وحها نك وجود دريس تبرن توبيان ما قام مسكين كما ما أنت أروح حكول على أبه أبه دري ترى قوصلا غير بروش يا جمر كيلا هذا ورأني أنا أبه أبه وحويا فاني وحليس كدري كتوبرت أيوة يا قاضي ما أنت ويل كأبهيس توبيان فتاد كل شرو كان يسد وجود شرو ما شنو حاطكم أنت قدر نصو فرصة وقلب أنا هنت كوش يا أبه قدر أدور وقلب كوش ما مدة كله وحنا وتا، إن وحنا أرك أضيال ماله هنتاعنا ده سودامان هيلة، أو ده أيو، إثيوبيا كونا هذا الشيء، إثيوبيا كالة قبلة ده ده ويماو، ده كده ده قوم إثيوبيا نلا لات، ورمضان الصوماليين إنسان أنا كوي نقف عوين تاعي، وإحنا مجلين، ورددي وإلمين هلو مننا، وتاريخ دين هلو مننا، وهاش أصل دوريننا. وحا إلهي إذا كدقن صومالي قبكينا ميلا وقدعنينا وحي أنا وهي السيطرني وفيري أعو نقينا إنا كأذقنا هاي حدات الهدين واعدنا هاي محاد كدكتين مدك لقورمو إتوبية كو قوس قاتة واتاقنا مالو البطاريق انقلنا بشالي قري كومب نمكن الله يرحمه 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 الله كدايا علمين هستريق حن أشيجسين أولين أرما نلا دلت نلا ما دلنا وحسكم كاي جلين وعمر تكو يجوا يسمحين ويد لدكن وحد وشاقتي صومالي بدنا يلاقين وشاقتي ويجوان وتعرفت يجوا يصدر معيات ورموينا متذكر إني ما كبر برا وصو وضع وحاء أوجاتين حبت كلونا مركو عنا حبت شو إنه إذا كسو وده جوراي نينا وحالة الشاقة أنا هذا كويس أكو رما حبيبتي أنا كاعدة دعين هيا أنا أكون شيئي هون تستيت هاي ورنمان كاني ما أداما قوني سكتاك باوالي نمان كاني مئر ملحا تاب كالوكو فلا واد وقسيه إيمان مجرو دين بهاي مجرتو انت وحان كووري انت مساكين تهايد ماتيد هايد انت إسلام كهايد انت روحان شعر نقصي شنو هذا دفع السلام عليكم السلام ورحمة الله وبركاته كسر أصل كروبا إنه كلقه أنقاص أولاد أقل جسيا لوش جا عرور كدهش مكاي لا أرتا مدة كلني كان أساعد دنا له لوك أصعدة إتوبيا وعركتين وريادة مركب شد كود سيمرين باتياش نجا فرتان أيجا باهي وبوقتي يي أنقاصنا يا وردت ورمدي هنا كرو السوق هذا وردت كس أقل جسليم كوا وصومالي ليني لوكين إيدي كاله صد سنة نبت كتشوكتين إيدي دولان إيدي كمان ولا على يالو حنتذا إلمين لحالك عرورتين بذهين يعيدين بري أكفاني دون تانها وريتشنين إيه ديب هلا سوق نقضى ورها لقتشوك علماي كعا وردت كأقل جلو كعا وعند حالكين عيدو كويس تمجد أو صومالي إذا كحوق بضان إسكدا سو ريو سو غويقة كالي الساق كالي أنتو با حديثة لأكتا سياقة بسكرة يا أود كلن واي إذا كورت أقتدان من تيك إماتي أو آلي دين وان الكسو الدولة ومحيط حرني من السي والحر إلهي با كادي مالك إسلام نقطة نقطة نلكينا إسكدا حلو ريتشنين ولا عليا إلهي كبقى وحاواي الساق لين ألكو ذا قدناق وقوي قبيلة بدن عدقو قبيلكو أغفضت أو ربا إني واح قدتان بد قدنا وحول بقدنا واي الساق بد كدن يعلسكو قبن وقوي عدة ساق أغوالن عدة سنين إسكا قبتواي ما إني ودن كي يفسن ولو فيرسادو هذه هذه دتك عصوب وقفك هذا السلام عليكم السلام عليكم تعال وصلاه وحريك هذا مركو هذا حسن الشيخ حسن جبوت جين عين جيم عقلي الله عياري
حسن الشيخ هبرت أدنى كل ويس كجرا وادت كا محا وقوي أنت سو قبيلة دقن محا هالقويس جبوتو هذه هالقويس إن صحيح بس لقى قاتل ربي حسن الشيخ وحكى لأسحانك الله مهن حتى عالن كيسي صومالي بلوغ الله ملاسو أقستاجين والو ديدي هكينا لده وذيق عمر قيل إيه وحدنا قيم عيارين والله بلا وأكحو مهن شكو صولة حسن الشيخ محوقة اللوية سفيرك إيتوبين وعيروية هدورون شيخ ها إنو دوه هاد وحقو قدي كرم باور كاس أود داس مالهمية حسن الشيخ بارلمان كرم محوقة شيخ واي حسن الشيخ أساق وحكوك أساق قطي بطوانين حسن الشيخ مبودي هواي بدا لما قدن كرا وحلا قدن كرا ما دهاي ميا I don't know. ما دحوين صحيح درمهن ما إنه ده هواي مصبيح بس صحيح كرا ولا لا هذا مصبيح هو وديه مصبيح مصبيح محوية هذا إحنا قنتات مصبيح سو رخوي وقين عصق شو ما اللي أنت كأودي رص أو ولا ببيلو سكوب بابي يا سو أوكي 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 سؤال ما كودينا قبل السؤال ودينا يا سو ما اللي مدحوينا كان مصبيح فك عم صحيح شيء حس الشيقة مدحويني هذا الكيزي قبل سومالي قاسو قد السماع سومالي وقوني وقاس مية ما سومالينا أباي هديهن الساق لان دي أباي وإساق لان عدة وارن الساق لان سومالي سومالي حس الكيبا لقاري مساد كنتين يا هدي ألي لادو إنا هذا روحي يا عاو إن شاء الله تعالى برنامج كهلقة سوق يبقاتو قفك أفول وقاهنا سوفول وقرأيو كور بلين كقروان دي كبرايا اللي يتابتو أمان انت إفير سبيسا يا انت إفير سندو التبا وعن الله السلام عليكم عصر كبير لقارج دي صلاة الدين لقارنا يعني عمي الصلاة الله وعليكم السلام ورحمة الله وبركاته على دمانتي والدفاعي والسلام يا وارد جعلا هاي سولو وانا قفك أفول وقاهين ماشا حد فول وقاهتابتو أفكي أن فولو قاروا إن إنتي مهدي في سنة فولو ذا تابع إن شاء الله كسع عصير برنام كده كوصل عنه يا دعروا وصلاتي أنا صلاتي وإيدي سلامي يا مقرب أنا بل هم تمر خوريدي سلامي يا أنا كبا حقا بيسي بان هوا دي صلاتي دعروا برقرام هذا برقرام هذا في عوية رنتي أفكستو صومالي هنا رنتي إن قبيل كلاقة سارة تعالي إن قبيل كلاقة سارة ماشي ساق يدارو دي هوية ما إن قبيل كلا سارة في عن إن لقاها مقبية أي مهيمة مركة لدوني مقبية قال مسودش قال وشقة قدري قال مسود البحر وسود لي يعني قا رنت هتا خوش قد عرو السلطان كصومال دا إيرلان بارهاي سلطان مصطفى لي رقف كستو إيرلان شو هو يدي قد إن النساء غنوا بارهاي والله يقرن يعني إن عارب بارهاي حتى لو حنا مسري قضية الصومالية هذه أدوان السلام يا عسر كبار الجاري ثلاثة عشر مسؤول كريا عاوا سود كريا إن شاء الله تعالى هذه أرسلوا لا تمي فينش لا تمي فينش تعرو تعرو لا تمي فينش تعرو هي رانا بيو صح قبيل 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 كهلا كسارو بليش هدي لدوني برنامج خلينا سكسس فيلي نقدر أقول إستو قبيل كير رها هلا كسارو أوف كستو سومالي أو كرامل عيد يبدأ يدخل خيال علينا يا هلا هو حساب تمو أنا هو أنت حسن صوفس هاي إن شاء الله هاي هاي وسلام يا سلام عليكم qofki doonaya inuu Soomaalnimadu mid noqoto qabiilka naga qabiilku waa kayna kala raray ee la inagu soo hoos dhuntay ee ku baabaanay ala dhaafaqay ay assalamu alaykum wa salaam ya dhamaantii liban amran diiri aad baa ku salaamay walaashaa assalamu alaykum walaal arurti ka waran walaal fiicantii walaal waas ka fiican waas baa ka soo wici doonaa hadii aad ilaahay maxay walaal hayo walaal طالع يا سلام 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 ي